شمشاد سرائی دے ہن سر سہرے، اڄ وسدی جھوک آباد اے۔ ہاشم چشتی مہمان ہے اڄ، ݙیسوں آدر عزت وفا دے۔ گھلو درپن موسیٰ تے گوشی، عزیز کلاچی شاد دے۔ اڄ میر کوثر دادا ݙیسی، مطلوب رہسی نت یاد اے۔ والسلام، تہاݙا مطلوب حسین مطلوب آہ بکھر۔ ایس شمشاد سرائی دے سر سہرن دی جھوکاں آباد ہن، وسیب رنگ سرائیکی سنگت دیاں۔